سلام كمي تمسيو أزي دمز أمريكايو بسلاسان حدن بعسران حموشتن بعسران كلتن متر باند كمؤن بفيسبوكن إيتيو ساتن كل جزء مشاهد كاب ساعة 4 تسقاب 4 فرقان ويدما كاب ساعة 10 تسقاب 10 فرقان زم حلالف مدبنا حزي جمر لو محموس تشعة تحدار كل التشحن 10 ويكعا 10 تحدار كل التشحن 21 صراف صايب مللاي مساقم كمسياي نلو من أبزحزنا يمدبات كلاليكم مدبنا بكم تلمود بزينا خجمري وبمغصال دما منستر قدات وزعي بلينكان ناي كينا عودتهم زازيمهم نيجيريا اتيوم زبل تبصابار لنا ساعبين لو تخليما اب سوما زبص حضور لحد غاز تبصابن كمون سمناو مدبنا مدب مناسيات ساعتهم حاليهم قربيهم نخلهم سانا صنيحكم مدبات نختكتاتلو بخبرنا قدمكم نابزينا خسكركم بتر سلطان سلامتنا يبزحكم كبرات على زينا خنسمعكم فليلو يونايتد ستيتس نقدات قرن افريقيا جيفري فيلتمان كابلو محمد جميرو كسب دحر صباح اب اثيوبيا مغشا كم زفصمو منستر وصا امريكا افليتو فليلو فيلتمان مس لعلو سب السلطان منغست اثيوبيا مس وكلت حبرت افريقان كالوت مشارخ تاكلات تراخيبهم تصابؤاتن وغئن زقارصلو مسرح كم زتيو ات بيت عيو غليصلو تلوميز تزرغح مغلصي يونايتد ستيتس نسلامن معبالن اثيوبيا لوم ون تقداسيتيا كم ون هيوت ادحن زغونه سباو قربات ناب كلهم اثيوبياويان نكباصح دليتا ايو يبل اب اثيوبيا نسرحتنياتات حبرات هاجرات حاويسو ابلعل تغارو ان صفحه يكايد زلو مغلالن جملاوي ماسرتن كم زشاغلن مخاريت نوانا صحف حبرات هاجرات او قداي جملاو هلقيت وي كع جينوسايد اليس مويرارو انديرتو غليصن زي تكبار زي بانصار اتزباون عالم لخاون تكالات زقالح زلو مصواعتا مقراص تصابون مسرح للزبن طرح يكونن انتاي دا طنقي ابت زبا يمعبل زلو حيال تاريخاو صعبين اون كوينو الله يلن ابت هاجر ينقلقل زلو خنتات كبيت كم زغونه اب ملأت هاجر سلاماويان سبات يقتلوا هم زلون جبن قفعي ناي مفصام عدل كم زلون ون اطنققن كلهم اوغي ساتف زلو حيلتات قفعي فصيممون يفصمون الله يبل مغلص حبرات هاجرات تهاجر تزبان مل عالمن لتاب اثيوبيا يمعبل زلو كنتات ايدو اطاميرو كوف انتيلو واغو كبيت كون ايو اون يلبو اتمغلصي مستي اب اثيوبيا تخصيت زلو صطتاوي كنتات اساسيرو اب كلل اوروميا يتكبر زصنحه قدب ساعات حلاف كم استلعل عقب حق اتكلل افليطو اتي نزحلفو 5 معلتات اب كلل اوروميا استتكبر قدب اب علي من قسقاس زتلعل اب علي قطبات هاجر الوتاوي صعبين سلازحدر ايو يبل مغلص وان عقب حق زخنا ويزرو الدنيا احمد ابتي اواج تطقسو مللئي مننت حسكام من قسقاس برت ممزغاب نفتشام متحببار نكبابيخا بنقحات محلاون كالوتن غنا كقصل ايوم يبل مغلصي اتكلل كوميشن سباو مسارات اثيوبيا زاسرو سبات زتحازلو خناتات كم زتحاساسو خم زغلص ذكريو ويزرو الدنيا سبات كتحازو خلو ناشتو صقمات كغاطمو يخليوم انتقون نز صقم زين مفتاح ابتكلل اغباب تزرجحو ايو كم زبلا وكلنا صاي دامطو زلاخته ريبورت غليصو اب قتلت سنه طباباوي هاچالو هندسا رابعي تخصصيت الزنبرت لامروت كمال بواحس نختفتح بيت فرد اتهاجر وسينو اتبيت فردي تخصصيت لامروت كمال 5000 قرشي اتحيزا نختفتح توسين الله حلافي بريس مينستر فتحي اتو اول سلطان داقيم اب لعل اتا تخصصيت زقرب شيبطي كم زيهلو دحر مغلاص اتبيت فردي نزهبو بين تثبيت كم زغبرون حبيرام تخصصيت الامروت قدمي لومي كاب ماسرتي بنصا نختفتح تبينو كم دنبره زذكريو يبل ريبورترنا ناكور ملكازلاخو زينا امرجا رئيس كتم حدش زمسرت كل الدوب معراب اثيوبيا زوبا بنش شوكو قريت علني كم زباله تفليطو اما حدار اتحدش نقوم كاب زاد مصو 5 زوباتاتن حدفلي وردان زخونه زوبا بنش شوكو زخونو اتو قبلي منغشا امرار صات رئيس كتما بناصا اكال وسان كيتغبرلو كلل كمسرت ايغباني لوم افصامي بروجكت كلل دبو معراب اثيوبيا اتو متكو بدرو بوغنم
ኣሰራርሓ ብጥንቃቐ ይፍጸም ከም ዝጸንሐ ከተማታት ንዋና ከተማ ኣብ ምሕራይ ረቑሓታት ከም ዘለዉ ናይ ምብልላጽን ሕቶ ፍትሒ ንኸይለዓል እቲ ጉዳይ ብሕጊ ዳይነት ከም ዝግምገም ሓቢሮም ኣለዉ። ፌደራላዊ መንግስቲ ጣልቃ ንኽኣቱን ንቕሬታ ህዝቢ ኣሳታፍን ፍትሓውን መልሲ ንክህበሉ ኣቶ ቀበሌ ከም ዝሓተቱን ሓዱሽ ክልል ደቡብ ምዕራብ ኢትዮጵያ ድሕሪ ሓደ ሰሙን ከም ዝምስረትን ወኪልና ዮናታን ዘብዴዎስ ካብ ሃዋሳ ዝለኣኾ ሪፖርት ገሊጹ። ደገፍቲ ዴሞክራሲ ሰልፈኛታት ሱዳን ትማል ረቡዕ ነቲ ስልጣን ተቆጻጺሩ ዝርከብ ወተሃደራዊ ሓይሊ ዴሞክራሲያዊ ስግግር መንግስቲ ንሲቪላውያን ከርክብ ኣብ ዝሓትት ሰልፊ ሓይልታት ጸጥታ መንብዒ ትክን ጠያይትን ከም ዝተጠቕሙ ተገሊጹ። ጋዜጠኛ ማይክል ኣቴት ንማሕበር ሓኻይም ወይ ከዓ ዶካተር ሱዳን ጠቒሱ እስካብ 10 ዝበጽሑ ሰልፈኛታት ኣብቲ ትማል ረቡዕ ዝተኻየደ ሰልፊ ከም ዝሞቱ ሓቢሩ። ማይክል ኣቴት ንጋዜጠኛ ቪኦኤ ጀምስ በቲ ከም ዝበሎ መርበባት ኢንተርኔት እቲ ሃገር ካብ 25 ጥቅምቲ ጀሚሩ ተቋሪጹ ከም ዝጸንሐን ቤት ፍርዲ ንክኽፈት እንተኣዘዘ እውን እስካብ ሎሚ ተቋሪጹ ይርከብ ኢሉ ንሱ ወሲኹ እቶም ሰልፈኛታት ሲቪል መሰጋገር መንግስቲ ክጣሽ እስራት ፖለቲካ ክፍትሑን መርበባት ኢንተርኔት ክኽፈቱን ዝሓትት ሰልፊ ምንባሩ ሓቢሩ ኣሎ። እዚ ከምዚ ኢሉ ከሎ 25 ጥቅምቲ ኣብ ሱዳን ዝተፈጸመ ዕልዋ መንግስትን ክቃወሙ ናብ ጎዳና ዝወፁ ሰልፈኛታት ምቕታሎም ኮሚሽነር መሰላት ሕብራት ሃገራት ኮኒንዎ። ሚሸል ባችለት ሎሚ ሐሙስ ኣብ ዝሃበኦ መግለጺ ቤት ጽሕፈትን ሓይልታት ሱዳን ኣድላይ ዘይኮነን ዘይመጣጠንን ሓይሊ ንኸይጥቀሙ ደጋጊሙ ንመንግስቲ ሱዳን ከም ዘተሓሳሰበ ገሊጸን። ድሕሪ 5 ዓመት ንፈለማ ግዜ ሎሚ ሐሙስ ዝተራኸቡ መራሕቲ ዩናይትድ ስቴትስ ካናዳን ሜክሲኮን ኣብ ልዕሊ ክሊማዊ ጸገም ወይ ከዓ ኩነታት ለውጢ ኣየር ስደተኛታት ቁጠባዊ ውድድርን ብድሆ ኮቪድ-19 ክዘራረቡ መደብ ኣለዎም። ቀዳማይ ሚኒስትር ካናዳ ጀስቲን ትሩዶን ፕረዚደንት ሜክሲኮ አንድሬስ ማኑኤል ሎፔዝን ሎሚ ሐሙስ ኣብ ዋይት ሃውስ ወይ ከዓ ቤት ጽሕፈት ፕረዚደንት ኣሜሪካ ምስ ፕረዚደንት ጆ ባይደን ተራኺቦም ኣለዉ። ወሃቢ ቃል ዋይት ሃውስ ክሪስ ሙገር እቲ ናይ ሎሚ ዋዕላ ውፅኢት ጻዕርታት 10 ወርሒ ከም ዝኾነ እቲ ሓባራዊ መድረኽ ንዘቤታዊ ቁጠባዊ ዕብየትን ጎረባብቲ ሃገራት ክጻወትኡ ዘለዎን ተራ ዝፍትሽ ከምኡውን ንዞባውን ዓለምለኻውን ብድውታት ዝግምግምን ከም ዝኾነ እውን ገሊጹ ኣሎ። ዜና ተፈጺሙ። በትረን ዜና ነመስገን ሕዚ ዝበጽሐና ዜና ኣሎ። ወሃቢ ቃል ሕቡራት ሃገራት ስቴፈን ዱጃሪክ ሎሚ ኣብ ዝሃብዎ መግለጺ ኣብ ኢትዮጵያ ተኣሲሮም ካብ ዝርከቡ መራሕቲ ዓበይቲ መኻይን እቶም 70 ከም ዝተፈትሑን ሎሚ ድማ 6 ሰራሕተኛታት ሕቡራት ሃገራት ዝተፈትሑ ኮይኖም 5 ምስ ስድሮኦም ዝርከብዎም ግና ሕዚ እውን ኣብ ኣዲስ ኣበባ ተኣሲሮም ከም ዝርከቡ ኣብቲ ሎሚ ዝሃብዎ መግለጺ ሓቢሮም። ናብ ዝስዕብ ጸብጻብና ክንሰግር ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኣሜሪካ አንቶኒ ብሊንከን መምሕዳር ባይደን ንኣፍሪካ ዝምልከት ፖሊሲኡ ኣመልኪቶም እቲ ዝዓበየ መደረኦም ሎሚ ሐሙስ ኣብ ናይጄርያ ከስምዑ እዮም። ትማሊ ኣብ ናይሮቢ ምስ ፕሬዚዳንት ኡሁሩ ኬንያታ ሓዊሱ ምስ ላዕለወ ሰበስልጣን እቲ ሃገር ዘትዮም ኣለዉ። ሪፖርተራት ቪኦኤ ዝለኣኽዎም ጸብጻባት ገብረ መድህን ከም ዝስዕብ ጠሚሮ ክቐርቦ እዩ። ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኣሜሪካ አንቶኒ ብሊንከን ምስ ናይ ናይጄርያ መዘንኦም ሚኒስተር ጉዳይ ወጻኢ ጆፍሪ ኦኒማ ከምኡውን ምስ ፕሬዚዳንት ሙዓማዱ ቡሓሪን ምክትል ፕሬዚዳንት የሚ ኣሲምባጆን ኣብ ዋና ከተማ ኣቡጃ ክዘራረቡ ትጽቢት ኣሎ። ካብ ሞንጎ ዝዘራረብሎም ዛዕባታት ምሕያል ምትሕባር ዓለም ለኸ ድሕነት ጥዕና ምስ ፍሕፋሕ ተበጻሕነት ኢነርጂ ቁጠባዊ ዕብየትን ምንቕቓሕ ዴሞክራሲን ይርከብዎም። ብሊንከን ካብ ናይሮቢ ቅድሚ ምልዓሎም ኣሜሪካ ንናይጄርያ ካብ ዝርዝር ንመሰል ሃይማኖት ዝጥሕሳ ሃገራት ከም ዝውፅኣታ ገሊጾም ኣለዉ። ብሊንከን ኣብ ናይሮቢ ምስ ናይ ኬንያ ፕሬዚዳንት ኡሁሩ ኬንያታ ትማሮቢ ኣብ ዝተራኸብሉ ግዜ ብዛዕባ ለውጢ ኩነታት ኣየር ንግዲ ለበዳ ኮቪድ-19 ብዛዕበየ ድማ ናይቲ ዞባ ጸጥታን ተዘራሪቦም ኣለዉ። ኣብ ናይሮቢ ኣብ ዝሃብዎ ጋዜጣዊ መግለጺ ንሶምን ኬንያታን ብዛዕባ ቅልውላው ኢትዮጵያን ነዝን ምፍታሕ ብናይ ናይጄርያ ፕሬዚዳንት ነበር ኦሊሰገን ኣባሳንጆ ዝምራሕ ጻዕሪ ሕብረት ኣፍሪካን ምዝታዮም ገሊጾም። Special Envoy Jeff Feltman is working with High Representative Obasanjo to press the parties to end hostilities immediately and without preconditions.
እቶም ወገናት ብዘይውዓል ሕደርን ብዘይ ቅድመ ኩነታትን ተጻብኦታት ከብቅዕ መግሃስትን ምጥሓሳትን ሰብኣዊ መሰላት ጠጠው ከብልዎን ኣብ ሰሜን ኢትዮጵያ ህይወት ኣድሕን ረድኤት ንዘድልዮ ሚልዮናት ሰባት ሰብኣዊ ረድኤት ተበጻሒ ክኸውንን ፍሉይ ልኡኽና ጀፍሪ ፌልትማን ምስ ላዕለዋይ ተወካሊ ኣባሳንጆ ይሰርሑ እዮም ዘለዉ እዮም ኢላ። ክልቲኦም ወገናት ኣብ ልዕሊ ህዝቢ ሰፊሕ መግሃስታት ፈጺሞም ብዝብል ይኽሰሱ። ኣብ ቀረባ ሰሙናት ሓይልታት ትግራይን መሻርክቶምን ናብ ኣዲስ ኣበባ የምርሑ ኣብ ዘለውሉ ስኽፍታታት እናዓበየ ይኸይድ ኣሎ። ናይ ኬንያ ሚኒስተር ወጻኢ ሮይቸል ኦማሞ ነቲ ቅልውላው ፍታሕ ምርካብ ይከኣል እዩ ኢትዮጵያውያን ኣብ ሰላማዊ ፍታሕ ክሰርሑ ኣለዎም ኢለን። We believe in the potential of Ethiopia to find a resolution to this crisis. We believe that a ceasefire is possible. ኢትዮጵያ ነቲ ቅልውላው ክትፈትሖ ተኽእሎ ከም ዘለዋ ንኣምን። ተኽሲ ጠጠው ክብል ከም ዝኽእል እውን እምነትና እዩ። ተበጻሕነት ሰብኣዊ ሓገዝ ምርግጋጽ ከም ዝከኣል እውን ንኣምን ኢና። ብጽንዓትን ጥበብን ህዝቢ ኢትዮጵያ ክንኣምን ኣለና። ምኽንያቱ ኣብ መወዳእታ እቲ መፍትሒ ካብኦም እዩ ዝመጽእ። ንሕና ከም ጎረቤት ንገብሮ ንኽእል ምድጋፍ እዩ እየን ኢለን። ብሊንከን ኣፍሪካ ኣንጻር ለበዳ ኮቪድ-19 ንእተካይዶ ግጥም ትገብሮ ዘላ ጻዕሪ ሓገዝ ኣሜሪካ ብዝምልከት እውን መግለጺ ሂቦም። ን43 ሃገራት ኣፍሪካ ልዕሊ 50 ሚልዮን መጠን ክታበት ወይ ድማ ዶዝ መሃባ ሓቢሮም። ምስ ኮቪድ-19 ብዝተኣሳሰረ 1.9 ቢልዮን ዶላር ምሕጋዞም እውን ወሲኾም ገሊጾም። ናይ ናይጀርያ ዑደቶም ምዛዘሙ ናብ ሴኔጋል ከምርሑ እዮም። ገብረ መድኔ ካብዚ ካብ ሲልቨር ስፕሪንግ ሜሪላንድ። ዋሽንግተን ዲሲ ዝመሓላለፍ ዘለዉ መደባት ድምፂ ኣሜሪካ ኢኹም ትከታተሉ ዘለኹም። ናብ ስዕብ ጸብጻብ ክንሰግር ሳዕቤን ለውጢ ኽሌማ ዝኾነ ዝተናውሐ ድርቂ ውሕጅ ዕስለ ኣንበጣን ኣሽሓት ዓረስቶት ሶማል ካብ መሬቶም ኣመዛቢሉ ኣብ ኣብታ ቀርኒ ኣፍሪቃዊት ሃገር ንውሕስነት መግቢ ኣስጊኢሎ። መሐመድ ቃሄ ካብ ሞቃዲሾ ዝለኣኾ ጸብጻብ ምንያ ኣፈወርቂ ክትቕርቦ እያ። ሶማል ናብ ኣየር ትፍንዎ መርዛም ጋዝ ትሕቲ ነጥቢ ባዶ 300 እኳ እንትኾነ ዓለማዊ ዋዕ ግን ንመነባብሮ ሓረስቶትን 4 ከፍቲ ነቲ ሃገር ዘለዎ ጽልዋ ግን ርኡይ ኮይኑሎም። ኣደ 8 ቆልዑ ዝኾነት ፋጡማ ኢብራሂም ኣደን ሓንቲ ካብቶም ኣብ ሞቃዲሾ ኣብ ዝርከብ መዕቆቢ ተመዛበልቲ ዝርከቡ ሓረስቶት እያ። ናብኡ ዝኣተወት ከዓ ኣብ ዞባ ታሕተዋይ ሸበሌ ቆራሊ ኣብ ዝተባህለ ቦታ ብዝወረደ ደርቂ ጥሪት ስድራኣ ምስ ተወድኣ እዩ። ሓክሶ በረካ ጀክኒድ ورنيولي بيلان أوار هولي هوا لماذا أوارتي نغشنغتي ፋጡማ ዝተናውሐ ደርቅን ስእነት ማይን ከፍቶም ስለ ዝቐተለሎም ንሳን ኩሎም ስትራኣን ኣዝማዳን ናብታ ከተማ ዝኸደት ቅድሚ 4 ወርሒ ምዃኑ ትገልጽ። ከምዚ ዝበለ ዓይነት ጥሜት ኣብ ቀረባ ዓመታት ከም ዘይረኣዩን ትዛረብ ፋጡማ። ዶክተር ኢብራሂም ዳገና ዓሊ ክኢላ ሕርሻን ተጸዋርነትን እዩ። ነዚ ኣብ ልዕሊ ሓረስቶት ወሪዱ ዘሎ ሳዕቤን ንምፍካሱ ሓድሽ ስትራቴጂ ወይ ከዓ ሜላ የድሊ ይብል። And without getting assistance or climate investment and installation of climate smart technologies, it will be difficult. ንጸገም ለውጥ ኸሊማ ንምምካት ሓገዝ ወፍሪ መዋዕለ ሃብቲ ከይተረኽበን ነቲ ጸገም ንምምካት በልሕ ቴክኖሎጂ ከይተገብረን ኣጸጋሚ ክኸውን ካልኦት እውን ዕቃበ ከባቢያዊ ሓለዋን ዝጥጥዕ ወይ ዝስስን ሕርሻን ዝሕደስ ጸዓትን እዚኦም ኩሎም ግን ልዕሊ ኩሉ ሰባት ክመሃሩ የድልዮም። ነዚ ንምግባርን ነቲ ጸገም ንምፍታሕን ክሰርሕ ዘለውን ብሕታዊ ሓላፍነት ዘለውን መንግስቲ እዩ ኢሉሎ ዶክተር ኢብራሂም። መንግስቲ ሶማል ሃፍታማት ሃገራት ንዝፍንዎ መርዛም ጋዝ ኣብ ምንካይ ቁልጡፍ ስጉምቲ ክወስዳ ጸዊዑ እዩ። መንግስቲ ሶማል ነዚ መጸዋዕታ ዘቕረበ ኣብ ግላስጎ ሎሚ ቀነ ዋዕላ ከሊማ ይካየድ ኣብ ዝነበረሉ እዋን እዩ። ነዚ መጸዋዕታ ዘቕረቡ ከዓ ምክትል ቀዳማይ ሚኒስትር ማህዲ መሐመድ ጉሌድ እዮም። Somalia and other poor countries are paying with their lives and livelihoods for a problem not of our making. It is therefore our loud call. ሶማልን ካልኦት ደኻ ሃገራትን ብህይወት ሰበንን ጥሪተንን ነዚ ንሕና ዘይፈጠርናዮ ጸገም ዋጋ ንኸፍል ዘለና። ስለዚ ከዓ ኢና እተን ብብዝሒ መርዛም ጋዝ ዘምርታት ዘለዋ ሃገራት ስጉምቲ ክወስዳ ክጅምራ ኣለዎን ኢልና ዓዊልና ንጽውዕ ዘለና። ብፍላይ ሕጂ እቲ ጸገምን ክውሰድ ዘለዎ ስጉምታትን እንታይ ምዃኑ ኣብ ዝፈለጥናሉ እዋን ኢሎም ኣለዉ ምክትል ቀዳማይ ሚኒስትር ሶማል ማህዲ መሐመድ ጉሌድ።
أما معبال نزركب هاجرات نلوت خليما أما مكاتو وي مفتوحو هافتامات هاجرات ببعمتو حدا 100 بليون دولار نمهاب قال آتين وكان تنبرا جن زاجد فتسمن قالن أي فتسمان أزي دمز أمريكا أيوم سعب زقر مدبنا سيو أمناي لومي مدبنا أسي كل تحسطاتنا حزنا لكم قريبنا نزلنا نتفلماي مدبنا نأدهات مزابلتي تقراي بحلف دما أبا كتما مغالنا محقاز تسرح زلا من أسي مهلي تادس زدسس مدبي زلنا وكلنا ملقيتات بهاد دالي ولو نابو خسكركم مهلي تادست بحال أبا كل تقراي نباريت كتما مغاليام كينات تقراي قدم مجمارو تمكرو سرحة مقبار سنايا نبران أبز حالف عامت اتو كينات تجمرقنا ناب كتما مقالة تمزابيلهم زاعتو سباتن محقاز مسمحاو ستاب مخان مبسل مقبن قالوز أدليتي مسارحتاتن بمأكاب نتسرح كم جمرت وتقلت مجمرات حاجز ياو تمزابلتي أب أصانت يوم نيرم خيدنا مجمرات أجمينات نينا تنوريت لنا إحنا الحسبنا يو حجز كبعلنا قرشنا خدام تقلين حزنا نيرنا قنت مين بروبليم خوين تجني مسارحنا وتمج ينيرو داسوي كابت حبرة تسب ككاب سفروا مثل ساو جميرنا بعلنا متحبرة تسب هم مدين نحجز جمير دستي مانكا شحنة كوبرتا أنصلا كله نجار نخدام تنا مسارح ناوت مجبن تحبرة تسب وفيو كاب هزان اسكاب عبي كله زلاتو كل زلات أوفيو بتعمل صبوا فيدباك نيرنا يتحبرت أزي سرحة مقبارة سناي عاد أخيرة قد إلى توللا محليت كاب محبرة سبن أب هاجر إنجليز ركبوا تولد تتجرين بزجبروا حجز إنها تأخذت نفسات أورن هتعنات زلون تمزابلتي عديتاتن بقوامنتن حجزت تركب أبز حزوان 320 حموشن عديتاتن هتعناتن بتحجز تتكن تخينهم تبل مثل استمعت زي ولو تمزابلت سأني حمنا بدحري جن بقى همزي له الحبرة السنة تتقع زي بس إحنا له بزحسبي له بموال نصنع جميرنا نيتخونات سلا زخون أحواتنا وعيدو هوسبيتال زركو أو سفرة جان وزركو خالوت دمها هتصونتن عديتاتن حراساتن نحجز جميرنا مالتي نتسجم كصنعت لهم بتعم تتقعت خوين نزرخو هون تنساتن حراساتن بمخانن نبين نزح حوالو استمتاتنا مجوز رخوالون أو دم زولدالو تتحبايتك نموتشل لنا بموال مس مدارك تأكلت بمخخر إذا سرحت الجميرو تحبر تسوي خزلة هم تتفلتنا جرات تعزاز يوميو جن ياو كافت حبرة سبن كب عليه خزون أفت مجمرة ون كب عليه نيرة خزون زجودله كب عليه بمملا يزلو وانا نتجن إذا حاجة زي قارة إذا حاجة زجبرالي أو وزازر كبا رايز أب فور تجري زبهالا أحواتنا أين دياسبورا إذا حاجة كواتن بزمت ساينا زياتن نايتن عديتاتون أو صبوخنا تاتين للركبة after all ناتنا satisfaction السيو تم هتصاونتي حسرت مجلس تطاقع هتصاونتي نيرم يوم سمتاتنا مجبر خيوم مدحانيت رخيوم تعنا زلو هتصان كترت لها ناتنا دستانا صبوخنا تاتين زركا مالي صلال حجز نزد اليوم وجنات زتبهاله أبز مسرة التوتكال مستكالاتن سبمويا حكمنان بمتحبار كلينيكا بتماخل بمخفات عديتاتون قلقالوت وليد زرخبالو من قدي كم استفدت تزاربام 100 مرحت سدراي النيران 555 مسدقن بدحريا وتنساتون سلازنبر انا 4 زخونه وليدنين فرقن ريفرت هايلنا عيدرنا مقال هوسبيتالن تن 14 ግን ام درجنت አረጋውያን ምስ ዶክተር ሳምሶን በመሆን ንሱ መሳርሕናውቲ ናይ ሕክምና በመዝግጃውን ማዕዶት ድማ ቮለንተሪ ዶክተር በመዝግጃው ኣብዚ በሰላም 14 ደቂ ኣንስትዮ ተገላግለንየን بتعم تنكار يوم الخونني مور لك سرح تنكار الخون زم هتصاون تزياتهم يوم كم دقيقة يولد خو كم دقيقة النازل اللي قبلوني كوز تلخون هم يفانيني اتصاتهم لهوني فقري لعي مور كسرحنا لعاتهم كنبرهم للني مور كسرحهم للني يول جبراننا بتعم حجستي أنا عاتهم كرت الله دكتور سوفانياس ملاكم حجز نزجبر لهم عديتاتن هتصاناتن نتعقل قالوا تحكمنا كابز هو حديم محليت نسبات نمحجز دليت راح أخول مخانو مرأيا يا قبل تزاربهم من سيا من لمدينا مرأي قدم حزي حدا نجرني يروح طلع إذا نجرز خجوروا لأن خجبر الله وإلا أقال يجبروا يا بلتين أقال يحجزني يا بلتين طلع إلى جميرات طلع أنا خاب تعم حجوسي مساب مفلاتي بحاجة خوينا بزحت نجرات سرحنا هنا نمت أول 5 زول 7 نخفتروا أدل نخفتر
ኣብዚ ሕማቅ ግዜ ጽቡቃት ነገራት ንኽንሰርሕ ንኻልኦት ሰባት እውን መርኣያ ኮይና ብዙሓት ነገራት ንኽንገብር ተስፋ ይገብር ተስፋ ዘይምቁራጽ ጠንካራ ምዃን ሜላ ምእላሽ ኣብ ሕማቅ ግዜ ዋላ ኩሉ ነገር ክጽልም ክተካኸሎ ኩሉ ሻዕ ሜላ ከም ዘሎ ምፍላጥ ንኩሉ ሰብን መርኣያ ኮይና ክትኾን ይደልዮ ነገር ኩሉ ሰብ ንኽል ዛበስ ይደልየና ካብ ልምሃሮ ነገር ሓደ ተሃልዩ እዩ። ኣብቲ ማእኸል ካብ ዝሕገዙ ሓንቲ ወይዘሮ ሙሉ ብርሃን ንጉስ ካብ ዞባ ደቡብ ምብራቕ ትግራይ ወረዳ ሰሓርቲ ተመዛቢላ ናብ ከተማ መቐለ ዝመጸት እያ። ቅድሚ ሕዚ ካብ ዝነበርዋ 6 ደቃ ብተወሳኺ ዝኣደ ኣብ ቀረባ ዋርሕ 3 መናቱ ብሓደ ግዜ ወሊዳላ። ነዞም 3 ደቃ ሓዊሱ ካልኦት ደቃ ንምዕባይ ኣብ ዝተጸገመትሉ እዋን ማህሌት ሓጋዚትና እያ ትብል። ስለጸገመኒ ዞም ቆልዑ እዚኦም በይነይ ስለልዕብዮም ዘይኽእል በለይ እዚኣተን 6 ቆልዑ ስለለውኒ ብጣዕሚ ጽግም ዓገዛይ ስለሌለ ክጽግመኒ ክኽእል ግን እዚኣተን ጥራሕስ የኾነ ይጸገመይ ኸዚ ግን ጽቡቕ ገይራ ዝሓገዘትኒ እያ እዚአን ጻዕብየን ኣለኒ ይወጽ ብቐጻሊ ንዝተጸገሙ ወገናት ብፍላይ ድማ ብሕፅረት ምግቢ ዝተጠቕዑ ኣዴታትን ህፃናትን ጠመተ ብምግባር ንምስራሕ ትልሚ ከም ዘለዋ እያ ማህሌት ዝገለጸት። ንድምፂ ኣሜሪካ ሙልጌታ ጽቡሃ መቐለም። نمولجيتا ناقايشون أزينانا مسكن بحلف دما أبت سناي مقبار توافيران التركب مالي تدسا حزر ما نابس مراخ نسكراكم تمهارو كوليج انجينيرينج ماي نفحين تقرنيا كاب دمزي نابس حوف تغير ماشن أمع بيلو مالو برهانا برها أزراري بو مالو نابخ نسكراكم سيم هايلي بحال روب ميتسناتيكا فانيل تخل ماريم أبيلا مانيل كومخا ميرون محرت أمالتي إذا سرحنا تقرنيا تكست تو سبيتش تبهال كوينا إذا خاني نستوهبا ناي تقرنيا صحف ناب زربات تغير مالتي إذا سرحنا له نقدد ما فلويز غورو artificial intelligence بحال إذا حجي ترندين كوينو زلو إذا حدش أب عالمنا تزرقي زلو مسرحي تتأكيمنا زقبرنا إيو إذا خانت سرحنا أزيو صفوفن كمعبز نغيرنا مالتي أبزن إحنا ستقامنا له تسرارحة مجمرتا داتا كونستراكشنز بحال ستيبنا حزنا إذا دما استفلا ناي تقرنيا سنتنسس أكيمنا مسناتهم كورسبوندينج قالات مالتي نتا زدالنا تاكوترون تبهال ناي جوجل الجوريزم نخن مهر مريسنا مالتي هجي أبز دما 11 سنتنسس ساعات كرر أخذ دما كباب 10 ساعات زخون أوديو ريكورد جيرنا نزا موديل ترين جيرنا مالتي كاو خاني حدا بريدكتيف زخونه موديل سريحنا مالتي حجي نزا بريدكتيف زخونه ذهب كقال تنبد موديل دما بزي مقدزي سريحنا لنا مالتي أبز تتعاملنا له ميثودز كاني ماشين ليرنينج ايو مالتي ملا حسابات كباي سلام كمي عليكم دحنجهم إلى خصف الله كومو ختم ببيع مالتي سلام كويلهم دحنجهم اسكي مهندس فانيل لبنتا علامة يعتصريها وكيت قند علامة نايزا انجن زي مسرح مالتي تي ليتست تكنولوجي دولو علنا نابز عدنا نمتقتاو مالتي سخاني artificial intelligence machine learning كنت قومولو او عدنا يتقند علامانا مالتي بو بيلخاني حدا تي اين تكنولوجي او عدنا تسب نقصال تقومولو كالايك اني قانقاناون اب عالم معرتهم كالوت قانقوتات درجه نخحزون ابي ترى سلدلو نهم علامه يتسريح مالتي راي انجينير ابيل اسكي امنتاي معلا كتوعل تخيل معلاتات نايزا سرح ابوزه حندي فلاي مس حبرتسنا نصاصيركا حدا خاو عين سوران منببي استفرالي مصحفتي نسوم بقليل خرخون زي كله اب تغرينيا قانقا ناب دمص تغيرلهم اب رسي دما بفلاي امبيوم زي كله اب دغد اموت ايرتراوين بفلاي دقم تغرينيا بقليل نخمهارو كم ديكشنري خوينا تدمصن في ناتو كورسبوندينج لخونه قالاتن بقليل نخمهارو يحجزم مسؤول نابنت اب ايربورت استفراليو نجاش زوهاب ملختات نبزعت جزء بإنجليش قانقا ولا تزدوت دمتون بإنجليش قانقا نعم مجلس نغواهم بتجرينا في اللينتهم إنجليش جوي كال قانقا هردون زي كل أزي حجازتها كال خم توصغي أب استفرالي حبرتها تمها أبنيت أنا أبنتنا شكر مع كندي ندم مع كني استفرالي عشانات لومي تجتمون على بخال قانقات تجريناون كجتام كم زغير نايزا سرح هي وأبنت رح مهندس قابل إذا سرحكم ما زلهم سرح قدم هجي كابتن تسريحين زنبرا بمنصصار فلوينتا انت ايو تبلጭ عطاتها زاناتنا كابتن كالو فلوي زغبر انت اخوينا تطقمنا بزح حالات كباب 11 سلد بصح مالت كباب 17 ساعات بزح داتا مهبكاني بزح نتي بريدكت غبر ازي طعامي كلاي دومين سيلانتوسو ابستفلالي عود نت حرشادي سبورت كالتشر كال ابستفلالي
ዘድሃበ ስለ ዝኾነ ኣብቲ ፕሬዲክት ትገብር ከላ ኣዝዩ ጠቃሚ ይገብራ ብፍላይ ዝናትና አርቲፊሻል ኢንተሊጀንስ ተሓወሱ ስራሕ ስለ ዝኾነ ኣብቲ ፕሬዲክት ንክትገብር ከላ ዝያዳ ውፅኢት ትበናኸት ናይ ዝሓለፈ ኣነጻጺርካ ብምውድዳር ነው ናይ ቅድሚ ሕጂ ንኣብነት ብጃቫ ተፈቲኑ ነይሩ ናይ ጃቫ ትራንስሌት ጌራ ካብቲ ዝነበረ ቋንቋ ናይ እንግሊሽ ካ ስለ ዝኾነ ነቲ ናይ ትግርኛ ቃላት ክትርጉሞ ከላ ኣብቲ ኣክሰንት ንብሎ ልክዕ ከምድናትና ደይ ክኸውን ይኽእል ከም ተወሳኺ እውን ሪትራይቭ ኣይኮነን ትገብሮ ካብቲ ዳታቤዝ ቅድሚ ሕጂ ተሰርሐ ነገር እንተዳህሊ ኮይኑ ነቲ ሪከርድ ተገብረ ካብቲ ዳታ ፌች እንዳገበረ ያ ከም ድምፂ ተውፅኦ ነይራ እዚ ናትና ተሰርሒ ደሎ ግን አርቲፊሻል ኢንተሊጀንስ ስለ ዝኾነ ልክዕ ከም ሓደ ሰብ ሓሲባ ካብቲ ዝተምሃረቶ ከም ድምፂ ስለተውፅኦ ካብቲ ናይ ቅድሚ ሕጂ ተሰርሐ ዝያዳ ፍሉይነት ኣለዋ ራህ ኢንጂነር ሜሮን መዕቀን ናይዛ ስራሕኩም እንታይ ነይሩ እቲ ትፅቢትኩምን እቲ በፂሓቶ ዘላ ደረጃ ብምውድዳርከ ክሳብ ክንደይ ኣድማዕ ስራሕ ነይሩ ብቕዓት ኩሉ ግዜ ናይ ዝኾነ ንሳይ ብናምበር ጌርካ ክትመዝኖ ትኽእል ኢኻ ኣብዝናትና ግን ድምፂ ወይ ዘረባ ስለ ዝኾነ ከዚ መብዛሕትኡ ንሪኦ ብፍላይ ደርፊ ሕጂ ሰብ ሰማዒ ሃልይዎ ወይ ከዓ ዳኒ ሃልይዎ እዩ ንድምፂ ዝመዝኖ ብቁፅሪ ክትመዝኖ ይትኽእል ኢኻ ከምኡ ስለ ዝኾነ ከዓ ንሕና ብናይ ሰባት ገምጋሚና ንመዝና እሱ ከዓ ሚን ኦፒኒየንስ ክርባል ካብ ብዙሓት ሰባት ካብ ሓደ ሳብ ሓሙሽተ ዝኾነ ገምጋም ናይ ሰባት ንወስድ እሞ ናቱ ኣቨሬጅ ወሲድና ኢና ናታ ቅሳይ ንወስድ ማለት እዩ ኣብቲ ዳታ ምእካብ ብዙሕ ሽግር ኣጋጢምና ስለ ዝነበረ ካብ ኣማራፂና ወፃእ ኮይኑ ሓደ ሞደሬት ኳሊቲ ዘለዎ ዳታ ኢና ሂብና ስለዚ ዘምፃቶ ሪዛልት ኣዝዩ ኣዕጋቢ ነይሩ ማለት እዩ 3.51 ሚን ኦፒኒየን ስኮር ዘለዎ ግራውንድ ትሩዝ ወይ ከዓ ዳታ ሂብና እሳ ከዓ 3.41 ሚን ኦፒኒየን ስኮር ክትበፅሕ ክኢላ ነቲ ዝሃብና ዳታ ከማንሲ ክትወዳደሮ ፈቲና ማለት እዩ ሕጂ ኣብ መዓላ ክበፅሕ ተኮይኑ እዚ ኣዕጋቢ ይኮነን ጌና ምውሳኽ ኢሉ ግን በቲ ዝሃብና ዳታ ርኢና ኣዝዩ ዘዕግብ ነይሩ ክንብሎ ንኽእል እቲ ዝተረኸበት ውፅኢት ልዕሊ ተፅቢትና ፀኒሑ ማለት እዩ እስከ ነዛ ስራሕ ኣብ ምስራሕ ዝነበረ ብድሆ እንታይ እዩ ኢንጂነር ሜሮን ሕጂ እቲ ዳታ ተጠቀምናሉ ሪከርድ ክንገብር ስለ ንኽእል ኮስትሊ ስለ ዝኾነ እቲ ሪከርድ ምግባር ኣውዲዮ ቡክስ ኢና ተጠቂምና ፕሪ ሪከርድ ዝነበረ ማለት እዩ ናይቲ ኣውዲዮ ቡክስ ሪትን ፎርም ክንረክብ ስለ ደይከኣልና ኣብ ግዜ ተምሃሮን ኩለና ዝኸፈልና ከፊልና ከነፅሕፎ ተገዲድና ማለት እዩ እዚ ሕጂ ሓደ መሰናኽላት ነርና ቀንዲ ከዓ እቲ ስራሕ እቲ ናይ ስፒች ምዝላው ጉዳይ ዓብ ዳታ ስለ ዘየለካ ኣብ አርቲፊሻል ኢንተሊጀንስ ንዑ ከነዳሉ ብዙሕ ግዜ ወሲድና ኦልሞስት 17 ሰዓት ኢና ኣዳሊና ነዚ ከነዳሉ ብዙሕ ግዜ ኣጥፊና ኤንድ ሃልክታት ከዓ ነርና ማለት እዩ ሕጂ ኣብቲ ናይ ትሬኒንግ ከዓ እዚ ናይ ስፒች ጉዳይ ኣውዲዮ ዕብይ ዝበለ ሳይ ስለ ዘለዎ ኮምፒቴሽናል ፓወር ኣድልየና ነይሩ ስለዚ ገንዘብ ከፊልና ኢና ኣብ ጎግል ትሬኒንግ ጌርናዮ ማለት እዩ እዚ እቲ ሓደ መሰናኽላት ዝነበረና እቲ ናይ ዳታን እቲ ናይ ኮምፒቴሽናል ፓወር ነይሩ ማለት እዩ ሰባት ብቐሊሉ ኣብ ግብሪ ክጥቀሙላ ዝሓስኩሞ መደብ እንታይ ኣሎ መጀመርታ ኣብቲ ዕላማናታው ከም ዝገለጽናዮ ንኽልተ ዕላማና ተበጊስና ሓደ እቲ ህዝቢ ክጥቀመላ ካብኡ ቀፂልና ድማ እቶም ከማና ዝኣመሰሉ መዛኑና ካብዚ ስራሕና ተመርኪሶም ካብዚ ዝበል ስራሕ ንኽሰርሑ እዩ ንሕና እውን ኣብዚ ተመርኪስና ዓብ ስራሕ ክንሰርሕ እዩ እቲ ዕላማ ሕጂ እቲ መሰናኽላት ዘጋጠመና ኣብቲ ናይ ዳታ እዩ ስለዚ ሃይ ኳሊቲ ዘለዎ ዳታ ኣዳሊና ብሕጂ ኣብ መዓላ ክውዕል ዝኽእል ወይ ከዓ ሰብ ዓጊቡ ከመስግነሉ ዝኽእል ስራሕ ክንሰርሕ ከምኡውን ህዝቢ ክቐርብ ምእንቲ ኣብ ኩሉ ዓለም ንኽፍለጥ እውን ሕጂ ኣብ ቻይና ዘላ ኮንፈረንስ ፓብሊሽ ንገብራ ኣለና ማለት እዩ ሕጂ እቲ ፓብሊሽመንት ኦልሬዲ ኣብ ኣክሰፕታንስ በፂሕ ኣሎ ዝሰርፈና ናይ ፔይመንት ጉዳይ ማለት እዩ እሱ ከዓ ኣብ ዝቐረባ ግዜ ንውድኦ ንኸውን ብተስፋ ግን ንሕና ኣብዚ ግዜ እዚ ምስቲ ሒዝንያ ዘለና ዕላማ ክንዛረቦ ዘል ነገር ተሎ ካብዚ ዓብ ስራሕ ክንሰርሕ ወይ ከዓ ንህዝቢ ቁሩብ ንክንገብሮ ናይ ኩሉ ሰብ ምትባዕ ሞራል ከይፍልየና እዚ ናይ መጀመርታ ስራሕና እዩ ስለዚ ካልኦት እውን ኤርትራውያን ኣብ ስራሕ ዝነዊሕ ግዜ ዘሕለፉ ኣለዉ ጋይድ ዝገብረና ወይ ከዓ ዝሕግዘና ምሳና እውን ዝተሓጋገዝ ሰብ ስለ ዘድልየና ካብዚ በፂሕና ዘለና ደረጃ ንላዕሊ ንክነፅሑ ምስ ኩሎም ክኢላታት ተሓባቢርና ክንሰርሕ ድልዋት ኢና ሕጂ ዘዳልናያ ሞዴል ከም ኢንጂን ኮይና ኣብ ዝኾነ ነገር ክትሰኳዓ ትኽእል ማለት እዩ ከምዚ ናይ ዝኾነ ንብረት ከም ብሪጅ ጌርካ ትጥቀመሉ ከምኡ ከዓ እዚኣ ከዓ ሆነ ሰብ ኣብ ዌብሳይቱ ድዩ ኣብ ዴስክቶፕ ድዩ ወይ ኣብ ሞባይል ድዩ እንድሕር ናይ ስፒች ኮምፖነንት ወይ ፊቸር ከእቱ ተደልዩ ነታ ሞዴል ከም ዘላታ ይጥቀመላ ጃስት ሶርስ ኮድ ወሲኹ ይጥቀመላ ከም መንበቢ ማለት እዩ ሚንስ ከም ኢንጂን ኮይናስ ኣብ ዝኾነ ሰብ ክትጥቀመላ ከም ላይብረሪ ማለት እዩ ንሕና ከዓ ካብዚ ንላዕሊ ዕብናት ሪዛልት ሰብ ብዲክሽነሪ ፎርም እቲ ኣዳምፃ ናይ ትግርኛ ከም ዝመሃሮ ኤንድ ፋርዘር ኣብ ፒዲኤፍ ሪደርስ ናይ መፅሓፍቲ ሪድ ሞድ ከም ዝህሉ ናይ ትግርኛ ከምቲ ናይ እንግሊዝ ዘሎ ናይ ትግርኛ ከዓ ከም ዝህሉ ክንገብር እዩ ናይ መፅሓፍ ሓሳብና ዘሎ ኣብዴት ሰማዕትና ሎም ዝበልናይ መደባት ኣብዚ ዛዚምና ኣለና ምሳና ስለ ዝፀናሕኩም ኣዝና ኢና ነመስገን ብሩኽ ምሸት